أرست زينام معلت حربنياتات بعدوان جزاتي أمريت أفريقيا مسعر كم زكال داغماي ز ترغاغص لمخانو بريزيدنت تاياز كسلاسي تزاريبو قدما منستر أبي أحمد مبل 84 معلتي حربنياتات مقنيات بمقبار ملختين كعب حكومة محلالفة حربنيات زبن إثيوبيا سمال لوعلاونة معبالا من رقاص يكبلو مكتل قدما منستر تمسكن ترونه تزاريبو عزو سلامتنا دي سابا كابز مدبرو استوديو اي تي بي تقبلوا كبرات تختاتلتين لومي عيسران شوعتن ميازيا كلتشحن عصر شوعتن عم تمرت نباخم استدالو ما ديزينا اي تي بي تقنيا حيزنا لكم قريبنا لنا مزيناتات جيتاتشوالو مساهم كصنح اقدم عن مبل 84 معلتي حربنيا تتكلتشحن عصر شوعتن عم تمرت ابصحكم كبل فوتو بحصرتي زيناتاتنا كنجمرينا معلتي حربنياتات بعدوان جزاتي أمريكا أفريقيا مسعر كم زكال داغما يسترغاغصلو مجلسي برتوع قالسي مخانو بريزيدنت تاياز كسلاسي تزاريبا مبل 84 معلتي جغانو حربنياتات اب 4 كيلو زركب ادباباي حاول تعاود تخبيرهم بريزيدنت تاي حق في عمبابا دحري مقماطهم اب زسمعوا مدرم اتي معلتي ني اثيوبيا ناصنت واغا زخفلو بملو عاود ذكرلو معلتي لام تعلت ببعداوين جزاتي أمريكا أفريقيا مسعر كم زكال داغما يسترغاغصلو برتوع قالس مجلس يكبلو اتوم بريزيدنت تزاريبا بقرات الناس تقالسلو زي تقالسلو إثيوبيان تعودتي زخونلو كمون هاجر حليفهم ذهبوا بملو تسعراينت بتكبار استغلصلو علت مخانو ارديهم سنفنان بوليتيكان نزمرصو حيلتات جغرنت بسلاماو مجد زغلص بمخانو نسلام قدميت كهبو اتوم بريزيدنت صاوعي تغريبا قدما منستر أبي أحمد مبل 84 مع بعال حربنياتات مخنيات بمقبار ملختين كعب حكومة محلالفة مولو تحستو ملختيتهم قدما منستر كم صعب قريب له انكوان مبل 84 بعال معال حربنياتات ابص حكوم قدامو تولدنا ناصنت بدم حاليوم هاغراو ريسومنا بزي دمان خره زوم قداموت حربنياتات بزخفلو واغا لومي قنعيلنا بناصنت ابا دباباي كنسغوم غيرو منايم بمخنيات دخنتنا ندحرتنا نغن ناصنتنا مولو كخون ايكالن ناصنتنا استمالئن كخون لومي اثيوبيا ناي كالاي زبن حربنيا تدليا ناي كالاي زبن حربنياتات نيثيوبيا ناب كل مداي معبال بمبصح ناصنتا مولو زغبريم بوليتيكاوي ايكونومياوي محبراون دبلوماسياون عودتات ابزلو سلاماو كينات دخنتن دحرتن تقاليسوم سعرو حربنياتات يوم نايزي زبن حربنيات عدقو فلطات كيلتن ديسيبلينيو ونو فقر هاجر قراصنتن نصحنان ايو شتو معبال اثيوبيا نيثيوبيا عباين مغبار كلتيو عينت حربنيات يدليو زي زبن دما بزبلص كلاي حربنيነት يطلب زي علتنتي فلما حربنيነት مذكرين خلاي حربنيነት دما مسرت زنبرلو كم زخون تسفاي عزوزيو سناي بعليخون اثيوبيا بصعر دقات حفيران تخبيران نزل عالم تنبر اثيوبيا فطاري ني اثيوبيان حزبان يبارخ يبل مغلصي قدما منستر ابي احمد نايلوم زبن حربنيا نتلوالاو نت هاجر بمحلاو دخنت اندحرتن سعيرو معباله من رقاص يكبلو مكتل قدما منستر تمسكن طرونه تزاريبا اتوم مكتل قدما منستر بروها عمروتات بكيلس زبقعو زيغاتات بزبل تيماس تدالو مبل رابعي هاجر لخا مدرخ وددر كيلتات جميرا اثيوبيا وراري صلاي مكيتوم لوالاوينتا زحلو هاجر جغانو يا زبلو مكتل قدما منستر تمسكن ابالات زي تولدن زمنن صلاينا زخونه دخنتن دحرتن بمسعر هاجرنا ابنت بلصقنا افريقيا كتخون ناي مقبار حلفنت وديقنا يلوم حربنياتات كلاي زبن بكيلت ببقعتن بفتره سراحن كم زركبو بمصراح درب حربنيانت زعترو بزعبا مخانم غليصم منستر سراحن كيلتن مسكاب زتفلاليو شنخ هاجرنا زمصو زيغاتات لمدين كلواوطو بزحبر عقمي صقم فتح وصي تكنولوجي مرمرن كوصو ناوغنون زركبو سراحون مسغانا قريبام
نايلومي حربنيا نتجاهدين مقبار بعالخان مخال أب زجبرو سراحة لمعاتم تنخار كاب كلهم زيجاتات تصبيت يجبر كبل من استراجل جلوت كوميونيكيشن من قصة فليتهم. إثيوبيا بتاريخ جوعزوا ناس نتا أحليا بجانو حربنيا تدمن عصم تنتخبيرا من برا تي أجل جلوت رديو. نزيد ما نجانو تنتاين حربنيا تات إثيوبيا كبر المسجاناني جبوميلو. نزيد زبقوا جانو أب مذكر تتكاي حربنيا تات نمفراين ناس نتان لو على ونتان تحليو نكرت المقبار ناي فاشش طاليان حمش تعامت ورارن شفشافن بكبر تجادلو دكا زي تزازملو عسران شوعتن ميازيا شحن شعتن 233 سنة متمرت مبقسي بمقبارتي معلتي ببعلنت كم زخبرتي أقلقلوت قليسو اتي أب دورن قدلن تميتن سمن تساويرو مراري سلاي بمسعار زي ترخبيو هاقر أب حد اوان ترايلو على ونتا تخبيرو شما قزيفون أب عالم دميقونا ينبرنيلو ببوانو تي وان تلبو عودة بزو حربنياتات كاب زيغاتات حلون بركبل أرديو أبزي وان إثيوبيا بحدش عودي بزبلت أجد لي حربين النتندافريت عوتاتا أن مجبت تركب قبل أقل جلوت كوميونيكيشن من قستي أفليتو مغمت يوم بعدي ساباز جبروز إمباسي تات زي تفلاليا حجرات نمبل 84 معلت حربينياتات إثيوبيا أنا ينكو عبس حكم سنة يتمنيتن مجلس إنا بحليفهم اتوم امباستات زم حلالفو ملختي حربنياتات إثيوبيا أنا هاجروا مناطنتن كبرن زي خفلولو مسواتين إيدام كان مونغو سناي تمنيت ملختي زم حلالفو كندا روسيا أستراليا أمريكا سريلانكا إيرانن امباسيتاتا بإثيوبيا يركبوهم أبتي بعل بريزيدنت تاياز كسلاسي حويسول على تحالف سرح منقسي حربنياتات أبلاتن سراويت مكل خالن أمباسادر استفلاليا هاجراتن كمون توعد تقبر اللوما قايشن كم زترخبو تحبيرو فلما فورم تحببار دحننا تزبن عالمن لان يونغانغ أب أديس أبا تساليتو أبتي فورم جنرال كوميشنر بوليس فيدري إثيوبيا دملاش قبر ميكائيل توكلتي بوليس كوميشن استفلالي أغرات أفريكان حلف تصرح كوميشن بوليس فيدرين تساتيفهم إثيوبيا أبال بورد دايركترات فورم تحببار دحننا عالمن هزبن كوينا ممرات أم ذكريوم تي فورم لومي أب كتما أديس أبا فلاما يقبايو أم كاد يركب أبتي وان جنرال كوميشنر بوليس فيدرالي إثيوبيا دملاش قبر ميكائيل تي فورم بمتحوار حبرا ودحننت محلا وطامتا زي قبر مقالو أرديوم أما كتتال ما ديزينا يتبي تقرياكم تركبوا كبرات تخطاتل تمريتكم سلا تكتاتلونا أنا مسكنكم حزدما بزرزرنا بحرنا يوم زيناتات كنسقرنا حزون مسانات صنحوم مبل 84 بعل عود حربنياتات بريزيدنت تاياز كسلاسي بزرخبولو أو حاول تزخر عود حربنياتات إثيوبيا تخبيرهم توم بريزيدنت حق في عنبابا زنبرون تخون حزن لو لدو كاب حربنياتات إثيوبيان فقر هاجرن تعرن كم مهار كم زقبا قليصام ከኢትዮጵያውያን አርበኞች የምንማረው ለሀገራችን ያለንን ፍቅር ለብሔራዊ ነጻነታችን ያለንን ቀናይነት አገራዊ ሉዓላዊነታችን ለማስከበር ያለንን ቁርጠኝነት እና እንደ ሀገር ለራሳችን የምንሰጠው ክብር ነው ካብ ሃርበኛታት ኢትዮጵያውያን ወስዶ ትምህርቲ ንሃገርና ዘለና ፍቅሪ ንሃገራዊ ናጽነትና ዘለና ክብሪ ሃገራዊ ላዕላውነትና ንምኽባር ዘለና ትብዓትን ከም ሃገር ድማ ንባዕልና ንህቦ ክብሪ እዩ ሃገር ከመይ ዓባይ ከም ዝኾነት ዝተረድኦምን ንናጽነት ኢትዮጵያውያን ንህዝብታት ክብሉ መስዋዕቲ ዝኾኑን ነዚ ዘኹርዕ ታሪክ ድማ ንወለዶ ንምስግጋር ጽኑዕ ፍቅሪ ዘለዎም ዜጋታት ዝነብሩላ ሃገር እያ ተጋድሎ ጀግንነት ኢትዮጵያውያን ርህራሄ ነይርዎ እዩ ምስ ጭካነ አይፋለጥን እዩ ውዕሎ ጀጋኑ ፍቅሪ ሃገር ብምዃኑ ጥንካረ ምስ ርህራሄን ሰናይ ተግባርን ዝተጠመረ ስለ ዝኾነ ኣብቶም ዝተስዓሩ ካራ አይስሕሉን እዮም ኣቦታትና ንሰላም ዝተቃለሱን ንሰላም እውን ኢዶም ዝዘርግሑ ብምዃኖም ነቶም ዝተስዓሩ ኣኽቢሮም ሒዞም ጽንሖም ታሪክ ይገልጽ እዩ عبيتي إثيوبيا نمقلطاف كل زيغا دلو كون كم زغبا زلعلو توم بريزيدنت إثيوبيا حزي بزلات اللو بركي عبيت عشش بمبال تدفو غزا كم زي لون حبيرام ኢትዮጵያን እድገት ለማፋጠን ዝምናዋን ለማትጋት ሁላችንም
ለሰላም ጎበዞች መሆን ይኖርብናል። አብየት ኢትዮጵያን መቅልጣፍ ኩላትና ንሰላም ቁርባት ክንኸውን ይግባእ ነዚ እውን ኢትዮጵያ ሕዚ አበ ዘላትሉ ብርኪ ዕብየት ተጥፍኦ ጊዜ ይብላን ዘበን ኢትዮጵያ ጊዜ ኢትዮጵያ ብምዃኑ ብዘይ ምኽንያት ነጥፍኦ ጊዜ የለን ሕድሕድ ደቃይቅን ሰዓትን ለዓላውነት ኢትዮጵያ ዘረጋግጽ ብምዃኑ አካል እዚ ምዃን ብጽሒት ኩሉ ኢትዮጵያዊ እዩ ኣብ ኮርያ ኩናት ኣብ ዝተባርዕሉ እዋን ውድብ ሕቡራት መንግስታት መሰረት ሕግን ስርኢትን ኢትዮጵያ መፅዋዕታ ከቕርብ እንተሎ ነቲ መፅዋዕታ ተቐቢላን ሰራዊታን ኣብቲ ከባቢ ከም ዘዋፈረት ድርሳናት ታሪክ ይሕብሩ ኣይተ በላቸው ኣመነ ሸዋ ኣብቲ እዋን ናብ ኮርያ ካብ ዝወፈሩ ኢትዮጵያውያን ጀጋኑ ወታደራት ሓደ እንትኾኑ ልእኽቶ ኦፕሬተርነት ሬድዮ ብጅግንነት ይፍጽሙ ምጽንሖም ይሕበር እድሉ ፈቀደን ዘዋድዱ ጸብጻብ ምራህ ሰላም መረሳ በላቸው አመነ ሸዋ ይባሉ በ1944 ዓመተ ምህረት ደጊሞም በ1946 ዓመተ ምህረት ናብ ኮርያ ወፊሮም እዮም ኣብ እዋን ኩናት ኮርያ ኣይተበላቸው ስሙይ በዓል ሙያ ርክብ ሬድዮ እዮም ነይሮም ኣብቲ እዋን ዝነበረ ንጥፈት ሓላፍነት ሬድዮ ኦፕሬተርነቶም ብኸምዚ ይዝክሩ የሬዲዮ ኦፕሬተር ቡድን ወይንም ቲሙ ጉጅለ ኦፕሬተር ሬድዮ ወይ ከዓ እቲ ቲም ሰለስተ ልእኽቶታት ኣለዎ ርክብ ድምፂ ሬድዮ ኣብ መስመር ኮይኑ ግንባር ምስ ዘለው ምስ ኣብ ዋና መእዘዚ ናቁጣ ዝርከቡ መራሕቲ ጽቡቕ ርክብ ክህሊ ምግባር እዩ እቲ ቀንዲ እቲ ካልኣይ ብስልኪ እውን ይሳለጥ እዩ ቀደም ማዞርያ ዝበሃል ነይሩ ብኢድ ምሽክርካር ክህሊ እናተገበረ ዝሳለጥ እዩ ነይሩ እቲ ሳልሳይን መድከም ዕማምን ሽቦታት ክብጠሱ ከለዉ ምጽጋን እዩ ያው ሓደ ልኡኽ ስራሕ እዩ እዞም መስመራት ዝብተኹ ብኸቢድ መሳርሕታት ማለት እውን ብሞርታርን መድፍዕን እዩ ነዚ ምጽጋን እዩ ዝዕማም ኣብ ኸይዲ ምጽጋን ምስ ነታጉታት ከም ጸዋታ ኩዕሶ እናተናሓናሕኻ ዝፍጸም እዩ ኣይተበላቸው ኣመነ ሸዋ በቲ እዋን ምስ ዝተሓረዩ ብጾቶም ሓቢርካ ብምዃን ካብ ኣዲስ ኣበባ ንጅቡቲ ብባቡር ካብ ጅቡቲ ንደቡብ ኮርያ ድማ ብመርከብ ካብ 21 ክሳብ 23 መዓልታት ዝወድእ ጉዕዞ ምስ ማዕበል እንዳተዳፍኡ ተጉዒዞም እዮም ኣብቲ እዋን ዝተሳተፉሉ ኩናትን ቅያ ኢትዮጵያውያንን ጅግንነትን ንድሕሪት ተመሊሶም የዘንቱ መስመር እንደገቡ የተሰጣቸውን ግዳጅ ለማመን በሚከብድ ሁኔታ ናብ መስመር ምስኣተው ዝተብሃዎም ልእኽቶ ንምእማኑ ብዘጸግም ኩነታት እንትፍጽሙ ኩሉ ጥምረት እቲ ሰራዊት ተደሚሙ ሓሳባት ይገልጽ ነይሩ ብቃኘው ሻለቃ ይኹን ብኻልኦት ልእኽቶታት ንምእማን ብዘጸግም ኩነታት ተዋጽኦም እዮም ኣብቲ እዋን ኣብ ምድሪ ኮርያ ባይታ ሒዙ ዝነበረ ኩናት ኣጸጋሚ ክኾን ዝገበረ እቲ ከባቢ ጎቦታት ምንባሩ እዩ ይኹን እምበር ነዚ ኣጸጋሚ ኩነታት ሰራዊት ኢትዮጵያ ምስ ተጸንበሮ ብወነ ነቲ ኩነታት ምቕያር ምኽኣሉ ይገልጹ የኢትዮጵያ ጦር በተቀላቀለበት ጊዜ ግን ያ አልነበረም ሰራዊት ኢትዮጵያ ምስ ተጸንበረ ግና ነገራት አጸጋሚ ኮይኑ ክቕጽል ኣይከኣለን ጠንካራ ድፋዕ ክሰርሑ ክኢሎም እዮም ኮሙኒስትታት ናብቲ ኩናት ሓወስሉ ኩነታት ነይሩ ብገጽ ሰሜን ኮርያ ማለት እዩ ነቲ ሓደ ኩናት ምስ ዛዘምካ ገና ትንፋሽ ከይወሰድካ እዩ ካሊእ ኩናት ዝስዕብ እሞ እቲ ዝኸበደ ነገር ነዚ ምውፃእ እዩ ነይሩ ኣይተበላቸው ኣብቲ እዋን ካብቲ ኩናት ብዝዘለለ ይገጥም ዝነበረ መዘናግዒ ተጓንፎታት ፍሽኽታ ብዝዓሰሉ አግባብ የዘኻኽሩ በበረዶ ጊዜ ነው እና ወንዙ ደርቋል እቲ እዋን ቅነ በረድ እዩ ሩባታት ነጺፎም እዮም ነይሮም እቲ ዛሕሊ ካብ 0 ዲግሪ ሴንቲግሬድ ንታሕቲ እዩ ክሳዕ ኣሉታዕ 20-30 ዝወርደሉ ኩነታት ኣሎ ሓደ ወታደር ሩባት ሰግር ተሎ ኣብ ቃልቃል ረጊጹ ይመስለኒ እታ ጫፈ ተሰይራ እግሩ ናብ ማይ ኣትዩ ነቲ ጫምኡ ንምውፃእ ሰለስተ ኣጓብዝ ክንእልሽ ግድን ኮይኑ እቲ ሓደ ብማእገሩ እቲ ካሊእ ንሸለፉ እቲ ሳልሳይ ብኣጋሮ ኣቢሉ ነቲ ጫማ ንምውፃእ ዝተገበረ ጻዕሪ ምስናቱ ድምፂ ቃንዛ ተተሓሒዙ ብፍሉይ እየ ዝዝክሮ ኣብ ምዝዛም ዘረብኦም ኣይተበላቸው ንሓድሽ ወለዶ መልእኽቶም ኣመሓላሊፎም እኔ ለኢትዮጵያ ሕዝብ በተለይ ለምሁሩ ያለኝ እንትን ኣነ ንህዝቢ ኢትዮጵያ ዝሕልፎ መልእኽቲ ብፍላይ ነቲ ምሁር ወለዶ ሃገር ከበርኽ እንተደልዩ ለይቲ ምስ ቀትሪ ምስራሕ ከም ዘድሊ ይሕብር 8 ሰዓት ጥራሕ ምስራሕ ኣይኮነን 16 ሰዓታት እውን እንተተሰርሐ ክግረም የብሉይ ብሓሙሽተ ዙርያ ናብ ኮርያ ካብ ዝወፈሩ 637 ኢትዮጵያውያን ቶም 122 ኣብቲ ኩናት ዋጋ ህይወት ከፊሎም እዮም ዋላ ሓደ ዝተማረኸ የለን ኣብ ኢድ ጸላይ ከይወደቑ ልእኽቶም ተዋፂኦም ዝተመለሱ 350 ቅድሚ 20 ዓመት ኢትዮጵያውያን ወፈርቲ ኮርያ ዝብል ማሕበር ጣይሾም ሎሚ ቅነ ናይቲ ወፍሪ መበል 74 ዓመት ዝኽሪ ኣብዒሎም እዮም ኣብ ኩናት ዓድዋ ዝተሰዓረ ፋሽስት ጣልያን ድሕሪ 40 ዓመታት ዘመናዊ ኣጽዋራት ተዓጢቑ ኢትዮጵያ ንምግዛእ ዝፈጸሙ ዳግማይ ወራር
بتقادلو جغانو حربنياتات إثيوبياويان 27 ميازيا 1933 عام تمرت بعوض كم تسعرت ذكريو نلوالونت ناصنتنا هغرابتي وان مسواتنا زخفلو جغانو حربنياتات إثيوبياويان مذكر معلتي حربنياتات ببعملتو 27 ميازيا كم زخبر أيرسان محر يعلمو محر يقريتا محر يعلباتشو نزوادلو صبصاب أباد دماغا ኣብቲ እዋን ወራር ፋሽስት ጣልያን ኢትዮጵያ ኣብ ትሕቲ ባዕዳዊ መግዛእቲ ንምውዓል ዘመናዊ መሳርሒ ኣጽዋር ተዓጢቑ ወራር ዝፈጸመሉ ግዜ ነይሩ። ጀጋኑ ሓርበኛታት ኢትዮጵያ ምእንተ ሃገሮም ዝወራር ንምምካት ህይወቶምን ኣካሎምን ገቢሮም እዮም። ኣብ ኩናት ዓድዋ ዝተሰዓረ ፋሽስት ጣልያን ድሕሪ 40 ዓመት ዳግማይ ወራር ንምፍጻም ቂም ቋጺሩ ዋላ እኳ እንተመጸ ብጀጋኑ ሓርበኛታት ኢትዮጵያውያን መስዋዕትነትን ቃልስን ብዝመጾ ንኽምለስ ኪኢሉ እዩ። ተጋድሎውን ያደረገው ህዝቡ ነው። እቲ ቃልሲ ህዝቢ የካይድዎ 40 ዓመት ቂም ሒዙ ዝጸንሐ ፈረንጂ ግና መጺኡ ን5 ዓመት ዝኣክል ክገዝእ ፈቲኑ ኣይከኣለን። ኣብ መወዳእታ ሚያዝያ 27 ብዓወት ዝተፈጸመሉን መላ ህዝቢ ኢትዮጵያ ሓርበኛ ዝኾነሉን እዩ። ሓድነትን ሕብረትን ኢትዮጵያውያን ዝተረኣየሉ ቃልሲ ተጋድሎ ምንባሩ ዝግለጽ እንትኸውን ጎናጎኒ እቲ ቃልሲ ዝበጽሐ ዝራእትን ፍርያትን ብሓባር ይእክቡን ይምክቱን ነይሮም። በየአዝማቹ የሄደው ሰራዊት አለ ወደ ጦር ሜዳ ካብ ሕድሕድ ገዛ ናብ ኩናት ሜዳ ዝወረደ ሰብ ኣሎ። ብኻሊእ ገጽ ድማ ስድራ ዝወፍረ ሰብ ዝሕሉ ዝሕርሽኡ ዝሓርሰሉ ዝፀሃይ ዝዓጽድ ሰብ ኣሎ። ኣብዚ ከይጠመ የለመ ኣብቲ ድማ ወራር ሓይሊ ይምክት። እዚ ኩሉ ብዝተዋደደ ብምምካት ኩሉ ንቅድሚት እዩ ዝስለፍ ነይሩ። ዓወት ንምዕታር እቲ ሓርበኛ ወታደር ካብ ዝኸፈሉ መስዋዕትነት ንላዕሊ ዲፕሎማስያዊ ዓወት ዝተመዝገበሉ ቃልሲ ምንባሩ ይግለጽ። ንጉስ ቀዳማዊ ኣፄ ሃይለ ስላሴ ኣብቲ እዋን ፋሽስት ኢጣሊ ዘብጽሖ ዝነበረ ኩለንተናዊ ግፍዕን በደልን ንዓለም ብምርዳእ ሃገራት ዓለም ፋሽስት ንኽቃወሙን ኣብ ጎኒ ኢትዮጵያ ንኽስለፉን ዓብዪ ግደ ኣበርኪቶም። የጦርነቱ አንዱ መሳሪያና ድል ማድረጊያ ዲፕሎማሲ ናይቲ ኩናት ዓወት መዕተሪ ሓደ መሳርሒ ዲፕሎማሲ ነይሩ። ንሕና እቲ ኩናት ንምራሕ ንስኹም ኣብ ጀነቭ ንመንግስታት ዓለም ኢትዮጵያ ብግፍዒ ወራር ይፍጸመላ ምህላው የረድኡ ተባሂሎም እዮም ከይዶም ሃገርና ወራር ተፈጺምዋ ብምባል እዚ ጠጠው ንኸብልዎ ተዛሪቦም እዮም። ንጸላኢ ኢዳይ ንህብን ብምባል ዝፍለጡ ጀጋኑ ሓርበኛታት ኢትዮጵያውያን ከም ዓወት ዓድዋ ናይቲ ቃልሲ ምዕራፍ 27 ሚያዝያ 1933 ዓ.ም እቲ ቃልሲ ብዓወት ፈጺሞሞ እዮም። أمكتتال مادة زينة بتغنيا خم تركبو ناب زينة عداقا كنسجر قبائن عودة مريت لمعات نقدي باكستان أفريقيا أب أديس هوا كايد مخانو تحبيرون بعلم الزي لمعات نقدي باكستان من السيد نقدي باكستان من سكفلي نقدي امباسي باكستان أبي إثيوبيا بمتحور حمشاي قبائن لمعات نقدي باكستان أفريقيا أب أديس هوا دارش ملينيم كاب شعاتك ساب شعاتك جنبوت كم زكايد أفليتهم زي ناي سلسته معلتات مدبا مونغو باكستان أفريقيا عدلات نقدن انفستمنت نمفتار زي تدالوي تباهيلو ابتي قبايل على تلوخ منقسي باكستان مرحت نقدي سبابتين سميتاتن زي ساتفو علو تباهيلو ابتي اكزيبيشن كوبانياتات باكستان سفلالو فرياتاتن قيل قالو تاتن زغربو خوينم كابزيو مشتدمام افاوس مسارحتات افاوس كداونتي فريات مقبي فريات صباغن كالوتن كم زركبوهم تحبيرون مادة زينانا قدمي مززامنا كان قنات فتاتنا كنا زخاخركم معلتي حربنياتات بعدوان غزاتي اب مريت افريقيا مسعر كم زكال دغما استرغاغصلو مخانو بريزيدنت تاياس قسلاسي تزاريبا قدم منستر أبي أحمد مبل 84 معلتي حربنياتات مخنيات بمقبار ملختين كوعب تحكم مع محلال الفار
حربنينة زي زبان إثيوبياويان سمال الوالونة معبال المرقات يكبلو مكتل كردمان مصر تمسكن ترونا حبيرا تزعلتنا بخم زحرنا يماد زينايتي وتقنيا زي كتكتاتل وصنعكم نسنيرون سلام كتالكم نمسكن ጌታቸዋለሁ ሙምሰውማ ስቱዲዮ ሐቢሮኩም ነረ ደጊምና እንኳን መበል 84 ማዓልቲ ሐርበኛ ተሽን 17 አብጽሐኩም ክንብል ምስተረፍ ዱላቲ ትብትኛ ሰናይ ግዘኩም ትምትና